جي بلڪل ملڪ دشمنن پاران جيڪو آهي سو ملڪ جي ورهاڳي سنڌ صوبي کي ورهاڳي جو جيڪو آهي سو مختلف طريقن سان جيڪو آهي سو سازشون ڪيون پيون وڃن ۽ سنڌ کي جيڪو آهي سو چئن حصن ۾ ورهائڻ جون جيڪي ناڪام ڪوششون آهن اهي به توهان جي سامهون آهن هاڻ جيڪو آهي سو سنڌ جا جيڪي جوڌا جوان پٽ جيڪي سپهه سالار آهن اهي به جيڪو آهي سو مختلف طريقي سان سنڌ بچايو ڪميٽي کي جيڪو آهي سو اڳيان کنيو پيا اچن اڄ اسان وٽ ڪوٽڙي سائيڊ جيڪو آهي سو ببر اسٽاپ تي نياز ڪالاڻي صاحب پهتا ان سان به ڳالهه ٻولهه ڪنداسين ته انهن جو ان حوالي سان ڇا چوڻ آهي. مختلف طريقن سان سنڌ جي ماڻهو کي گمراهه ڪيو ٿو وڃي ان کان جيڪو آهي اندروني طور ڪجهه ٻيا ڪم ڪيا ويندا آهن ڇا ٿا سمجهو هن دفعي به صوبن جي جيڪا ڳالهه ڪئي پئي وڃي اها حقي به صوبن جي جيڪو آهي صوبا ورهائڻ سنڌ ورهائڻ جي ڳالهه آهي يا اڃا ڪجهه ڪو ٻيو هو ڪم آهي؟ کلي عام چون ٿا ته اسان سنڌ کي چئن پنجن اٺن ٽڪرن ۾ ورهائينداسين انهيء پويان ڀلي ڪهڙا به مقصد هجن اسان اهڙي ڪنهن به ڳالهه کي برداشت ڪونه ڪنداسين جيڪا سنڌ کي ورهائڻ جي حوالي سان ڳالهه ٿيل هجي. اسان نه سنڌ ورهائي ڏينداسين نه سنڌ جو اقتدار اعليٰ ورهائڻ ڏينداسين تنهن جي ڪري اها هنن جي ڀل آهي ته هي مزي سان آرام سان سڪون سان اسان کي گرفتار ڪري اسان تي لاٺيون هلائي اسان کي جيڪو آهي جيلن ۾ واڙي اسان تي گوليون هلائي جيڪو آهي مزي سان آرام سان سنڌ کي ورهائي ڇڏيندا سنڌ جو هر ننڍو وڏو نوجوان روڊن ۽ رستن تي نڪري ايندو ۽ هنن جي اها ناپاڪ سازش کي ڪنهن به صورت ۾ ڪامياب ٿيڻ نه ڏيندو. سنڌ مان ڌاريا نيڪالي جي جيڪا مهم جيڪا آهي سو جيڪو آهي ملڪي ليول تي هلي پئي جيڪا سموري ملڪ ۾ جيڪو آهي سو زورن ۽ شورن سان ليڪن اها ڄامشوري ۾ جيڪو آهي سو هن هن ڀيري به ناڪام وئي آهي ۽ ڌارين جي لوڌ اڃا به وڌندي پئي وڃي. خاص طور تي افغاني جيڪي هتي رهن ٿا سنڌ ۾ اهي مڪمل طور تي غير قانوني هي پاڪستان ٺهيو رڳو پنجاب جي لاء آهي اسان سنڌ جي لاء پاڪستان ٺهڻ کان ۾ سنڌ کي ڪنهن به قسم جو ڪو فائدو نه ٿيو آهي سنڌ سدائين مصيبتن ۾ رهي آهي ستيتاليهن کان پوء هي ڌاريا به انهن جي نعمت آهن پنجاب مان افغاني نڪري ويو آهي بلوچستان مان افغاني نڪري ويو آهي خيبر پختونخوا مان افغاني نڪري ويو آهي پر هتي هنن کي شناختي ڪارڊ ٺهرائي چون ٿا ته بابا هي بلو پٺو پختون آهي بابا هي ڇا جو پختون آهي هي افغاني آهي هن کي کپي ته پنهنجي ملڪ وڃي نه اسان سنڌ ۾ سنڌ وارن ڪڏهن پختونستان ۾ رهڻ قبول ڪيو آهي ڇا؟ ڪڏهن هنن اسان کي اتي رهڻ ڏنو آهي ڇا؟ اڃا به گهڻيون ڳالهيون اهڙيون ڳالهيون گواهه آهن ته اهي اسان جي سنڌ کي اتي برداشت ئي ڪونه ٿا ڪن تنهن جي ڪري ڪنهن به صورت ۾ اسان جيڪو آهي سنڌ ۾ ڪنهن به ڌاري ماڻهو کي افغاني کي هتي برداشت ڪرڻ لاء قطعي تيار ناهيون. بلڪل اوهان جي ٻڌو ڊاڪٽر نياز ڪالاڻي صاحب جون ڳالهيون ٻڌيون ان جو اهو ئي چوڻ آهي ته سنڌي قوم کي هڪ ته جيڪو آهي سو متحد ٿيڻو پوندو هڪ ٿيڻو پوندو ان ڪري جيڪو آهي سنڌ جا جيڪي وسيلا آهن انهن کي بچائي سگهون ٿا سنڌي قوم جيڪو آهي سو خاص ڪري جيڪي سنڌ جا قومي ڪارڪن جيڪي پنهنجي سنڌ جا ۽ سنڌ جي وسيلن جي لاء وسيلن جي لاء جيڪو آهي سو متحد ٿي هڪ ٿي ڪري ڪي وڏيون جدوجهدون ڪرڻيون پونديون ڪي تحريڪون هلائڻيون پونديون ان بعد ئي جيڪو آهي سو سنڌ بچائي سگهنداسين.